لیں گے. ملک سزا کے بعد کسی جگہ تشریف رکھنا دعا میں ضرور شامل ہوں. شہر شاہ ذکر صاحب جناب اللہ صدا وسیم بار بلوچ ذکر محمد و آل محمد دیا. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اياک نعبد و اياک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. الحمد للہ. اللهم قل لوليك حجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرجا آل محمد بلند صلوات خواند اللہ علیہ وسلم. صادق آل محمد فرمیندے میں جڑا بندہ ساری ذات تو خوش ہو کے درود بھیجے در رزق اچ کمی نہیں آ سکدی بلند صلوات اللہ اکبر صلی علی محمد و آل مذہب حقا اور تحفظ ازاداری مجلوم کربلا دی خاطر عزت ابل فضل العباس کے بلند ترین صلوات محمد محمد. ایک صلوات اپنے اپنے مریضوں دی شفا واسطے عزت مصطفیٰ تے ہو. اپنی اولاد دے نیک نصیب واسطے عزت آل حسنین تو چی صلوات فارض کر. اللہم صل علی محمد وآل محمد. ماشاءاللہ لا حول ولا قوۃ الا بالله العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین ولا عاقبۃ والجنة للمؤمنين والنار للكافرين. پڑھو صلوات محمد وآل محمد وصلوات وسلام على سید الانبیاء والمرسلین برحمت مصطفیٰ صلوات. وصیہ و ولیہ و خلیفتہ و وارث علمہ علم الولین والآخرین بالرخسار مہدی صلوات سکلا نارا ہے. اللہ تبارک و تعالی فی کتابہ المجید و فرقانہ الحمید و قولہ الآحد بسم اللہ الرحمن
لا اسالكم عليه اجرا الا المودة في القربى. اما بعد، بسم الله الرحمن الرحيم. قال رسول الله صلى الله عليه واله وسلم: الفاطمة بزأت مني صلوات. مالک اللہ ذکر اذان قبول اور منظور فرما. میرے بھائی علی عمران جس نے محنت پرچک پا جا باب دھور آیا علماء ذاکرین دا پڑیا نان دے والد مرحوم دے روح بار الہ انہاں دے نام اعمال شامل آمین دی رحمت ضرور فرماؤ کہ ہر دعا محتاج ہے آمین دے اور آمین محتاج ہے مومن دے. صاحبان منبر نو شوق نہیں ہونا تو زہم دے بار بار کیونکہ مومن دی آمین دا بڑا مقام ہے. اس کو پہلے کہ میں اگلی دعا مانگا میری مرضی کہ میں مومن دی آمین دی اہمیت واضح کرتا جاواں مومن دی آمین دا مقام کیا اور پوچھدا بھی بادشاہ حسین ابن علی تو تاکہ پھر جدو کوئی دعا منگے بسم اللہ اسی بے ساختہ آمین آپ پوچھے تھی بادشاہ حسین ابن علی نے پوچھ دے بھی اس کے بعد بادشاہ فرمیندن سادے منن آلا سادے دشمن دا جنازے چنا جاوے ਤੁਹਾਡੀ ਆਦਮੀਨ ਦਾ ਮਕਾਮ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮੈਂਦਨ ਸਾਡੇ ਮੰਨਣ ਵਾਲਾ ਸਾਡੇ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਜਨਾਜ਼ੇ 'ਚ ਨਾ ਜਾਵੇ ਤੁਰ ਵੀ ਜਾਵੇ ਤੇ ਆਮੀਨ ਨਾ ਆਖੇ ਚੁੱਕੇ ਮੋਮਿਨ ਆਮੀਨ ਨਾ ਦੇ ਬਤ ਸਚੋ ਦਾ ਉਹ ਜੰਨਤ ਨਹੀਂ ਹੋਈ ਤੁਹਾਡੀ ਆਮੀਨ ਦਾ ਮਕਾਮ ਬਾਰੇ ਲਾਹਾ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾ ਬਾਰੇ ਲਾਹਾ ਬਿਮਾਰ ਨੂੰ ਸ਼ਿਫਾ ਅਤਾ ਫਰਮਾ روزگار نو روزگار عطا فرما بے گھر نو گھر عطا فرما بے ور نو نیک ور عطا فرما مقروض دے قرض ادا فرما مذہب حقا دا بول بالا فرما علماء حقا دی زندگی دراز فرما ماتمیاں دے ویڑے آباد فرما مالک اللہ سن علی ولی اللہ تے قائم رہن دی توفیق عطا فرما صلوات ایسی ہو جو دعا میں مستجاب ہو جائے آمین قرآن سورہ شورا آیت نمبر 3 قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القرب. اس وقت ایک جملہ عظمت ہے اس سے یزاد آتا کہ فضائل یوٹیوب بھی میرا حصہ ہو جاؤ. اللہ نے اس آیت کے اندر لام بھی استعمال کیتا اور اللہ نے بھی استعمال اس آیت دے اندر لا بھی بے مثال اور اللہ بھی بے مثال یعنی کل لا یاد رکھے توحید دی بارگاہ وچ میں کچھ لا اور اللہ بے مثال جے نظر آئے لا مانا نہیں اللہ مطلب سوائے اللہ کا محمد کل لا سالکم کچھ نہیں مانگتا تم سے علیہ اجرن الا المودۃ فی القربا سوائے فی القربا دی مودۃ لا بھی بے مثال اور الا بھی بے مثال. اگر اسلام دی تداوک کو تو لفظ لا تو ہوئی عقبا دا مقام مکہ دی سرزمین حسن دا نامہ بادشاہ فرما رہے لا تسی لا اور اللہ ذرا غور کرے لا الہ نہیں معبود لا تو ابتدا ہوئی لا الہ نہیں معبود الا اللہ سوائے اللہ لا بھی بے مثال اور اللہ بھی بے مثال. پھر اگلا لا اور اللہ میں دسنا چاہنا مجلس بھی مکمل اور حصہ فضائل دا بھی پورا اے لا اور اللہ آج بھی فضا ہوا آج بلندے اگر کوئی سنن دی معرفت رکھ دو ہوئے اے لا اور اللہ دسے جبرائیل امین نے اور نعرہ مارے تو آجے تو میرے پیر علی دا نعرہ مار کے کیا کرس لا فتا اللہ علی
اولاد نہیں منگتا فائدہ ادا کرو لا لا اے فتح ہر جتنا لفتہ نہیں فتح عربی چار دن مرد نو جوان نو پی میرے مولا دو قصیدے جڑا اکثر ڈرائنگ روم بیٹھک دے رہے تھے تن مولا علی ذوالفقار تے نظر آندے آج تو بعد انشاءاللہ قصیدہ پڑھن دا لطف نکالنا ہو سا لا فتح نہیں کوئی مرد یا تے اللہ دا معنی بھول گئے بولو بھائی اپنی دعا مستجاب کرا لو لا فتح نہیں کوئی مرد نہیں کوئی جوان الا علی پچھلے سال لا فتح نہیں کوئی مرد الا علی سوائے علی ابن ابی طالب دے ہر تا ہر کوئی مدد منگدا میں آدم میرے اللہ میں ملکوتی پر عطا کرے ہاں عزت علی دے جملہ میں پرواز کر کے پڑھا ہاں چند بندے مولا علی دے کول آ کے تا دے مولا مرد تسی ہو انہاں دے بارے کیا خیال ہے مولا فرمایا پورا کا پورا مرد ہے وہ بندہ جس کے دل میں مجھانی کی روایت ہوگی ہر بندہ مرد ہے مل گئے حیدری لا فتح نہیں کوئی مرد اتنا دی سونی تائید کیتی ہے میری مرضی میں پورا جملہ سنا بندے اکھا یا علی ابن ابی طالب ذرا نگاہ تک کرو انہاں دے ویکھو تے صحیح داڑیاں لے بکھل ہوتے بادشاہ دا فرمان نہ ہویا تو لالیاں لے تے جملہ نہ ہویا مولا ذرا نگاہ کرو انہاں دے اندر داڑیاں لے کسے دی مٹ بھر داڑی کسے دی اتنی داڑی کسے دی اتنی داڑی مولا انہاں دے بارے تو آجا کیا خیال ہے علی ابن ابی طالب فرمایا جس کے دل میں مجھانی کا بغض ہو وہ داڑی والی عورت ہو سکتی ہے مرد نہیں ہو سوائے علی ایک اور لا اور اللہ کو نتھائی بکھا دینا لا مانا نہیں اللہ مانا سوائے لا فتح نہیں کوئی مرد اللہ علی سوائے علی کے لا سیف لا سیف سیف عربی چادن تلوار نہیں لا سیف نہیں کوئی تلوار اللہ ذوالفقار علی اللہ علیہ لا صاحب اللہ ذوالفقار نہیں کوئی تلوار سوائے ذوالفقار اور جدو بھی بادشاہ علی ابن ابی طالب سین عصمت کسی بھی غزوہ کے بعد قدم رکھنا کسی بھی جنگ کے بعد ذوالفقار سے یداد حوالے کر دینا بی بی ذوالفقار نے ہتھا تیرا کہنا حسن حسین علیہ پاس میں بی بی اکنے حسن ہی لیا حسین ہی لئی حسن قریب آؤ حسین قریب آؤ پتہ نہیں کون ہے سیدہ میں عظمت آن دے سا رکھے دیکھے جڑی دو امام مانوں گلی دے اشارے نال غلام اور حسن زہرہ بولی بھائی بولی حسن زہرہ دے نصیب بھائی خدا نے زہرہ بولے دو امام مانوں گشت شہادت دے اشارے نال غلام بی بی کہ حسن بھائی دے حسین بھائی تو اندرستان جو توانا بابا لڑے آتے ہیں اجی سرکار امیر المومنین نے سیدان علی کو گلی کی تھی جنگ فقط تلوار حوالے کی تھی ذوالفقار سہن سیدات سیدات زیر سایہ رہے میدان علی دے زیر سایہ رہے جیڑا گھر دا سر ہوں گے میدان اچھ نظر ہوں گے سیدات زیر سایہ علی ابن ابی طالب نے تو دس یہی نہیں بھئی جنگ کیوں ہوئی بی بی نے پوچھ یہی نہیں سیدہ سے نسمت باہر گئے نہیں ویڑے چھ کوئی آیا نہیں چلو اگر کوئی آگے جمعہ تو کسی بی بی تس ہوئے تھے مدینہ دی کسی بی بی دی اتنا میار ہی نہیں بے دوستی زہرہ بے قابل ہو
مجمع بن کے نہیں بقیہ زہرا بن کے بلے سن. پھر وہ کون حاجر علی ابن ابی طالب تو پہلے جنگ دے احوال حالات سیدہ نے دس دس مولا علی ابن ابی طالب نے پوچھیا بھی نہیں تے دسیا بھی نہیں جناب سیدہ نے زیارت کیتی امیر المومنین دے چہرے تے تے پھر پوتراں نوں بہالے سامنے دسا تہاڈا بابا لڑیا کی او کون ہاں جڑا سیدہ تو پہلے پوری جنگ دے حوال سیدہ نوں سنا دے منا ذوالفقار سیدہ دے ہتھاں تے آویں نا پوتراں نوں بی بی سامنے بہال منا تے ذوالفقار نوں امر دے کیا کہنا تو دس تے صحیح اج نسے کتنے بھجے کتنے لیکن پھر بھی عیسیٰ چوتھے تھے ادریس علیہ السلام چھٹے آسمان ادریس لفظ جو نکلا اللہ جس جہان تھے سب سے پہلے جس قلم نال کچھ لکھی ہے اس کا نام ادریس اچھا صاحبان معرفت تشریف فرماؤ اگر قلم نال لکھی ہے کچھ لکھیا تو ہو سی بھئی بت نہیں بولیں دے عقیدہ بولیں دے مجلسان دے اندر سیاسو نے بھائیو یاد رکھا ہے جیڑا ادریس علیہ السلام نے پہلا حرف لکھی ہے پہلا لفظ لکھے ہے وہ لفظ ہے علی اللہ اللہ صدقہ بھائی صدقہ لفظ ہے علی اور فقط ادریس علیہ السلام نے عالم ربانی دا جملہ ہے کہ اللہ نے جداں زمین نو خلق کیتا زمین دے کنارے تے لکھوایا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ اللہ نے جدوں آسمان نو خلق کیتا آسمان دے اطراف وچ لکھایا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ اللہ نے پہاڑا نو خلق کیتا پہاڑا دے کنارے تے لکھوایا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ اللہ نے سمندر نو خلق کیتا سمندر دی جھالراں تے لکھوایا بیدار ہو کے بیٹھ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ اللہ نے جبرائیل نو خلق کیتا جبرائیل دے پراں تے لکھوایا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ اللہ نے حورا نو خلق کیتا حورا دے مٹھے تے لکھایا زیور بنا کے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ اللہ نے ملک الموت نو خلق کیتا انہی کلائی تے لکھایا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ حتیٰ کہ اللہ نے جنت مین دروازے تے لکھوایا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ کہ سنی بھائیو یاد رکھے ہے میرے ڈیرے دے منہ تے لکھیو ہوے نا علی ولی اللہ ہر کوئی آسی دشمن علی نہ آسی اللہ جنت دروازے پہ علی ولی اللہ لکھایا جہنم کے دروازے پہ نہیں لکھایا ہر جا علی ملیں گے نہ دامن بچائیے بچنا علی سے ہے تو جہنم میں جائے سب سے پہلے جس کپڑا سلائی کر کے پائے اس کا نام ادریس علیہ السلام اللہ نے چھتے آسمان تے بلا بیٹھے نے اللہ کی عبادت کر رہے خالق دعواد ہے ادریس کیویں گزرتی پی بار الہ تیری عبادت تیرا سجدہ تیرا شکر بس زمین تے ہوندا ہم
تو کسی نے سکھا دینا ہم جو علی کی میں لکھنا ہے کپڑے نہ بنا لینا کپڑے تیار ہو رہے ادریس علیہ السلام کر رہے سیاح درجی کو جاؤ نہ سیاح کو کپڑے دے بھائی کپڑے تیار کر جی ہوا سیاح مثال کے طور پہ کپڑے دیتے تو پانچ تاریخ نہیں اور تو ٹرائل کی ڈیٹ دسی کہ جیسا ہی کپڑے آ گئے ماپ میں لے لیے 12 تاریخ ایک بار چکر لگے آئے میں پوا کے ویکسا کمی رہ گئی ہے تو میں دور کر دے جب جنتیاں دے کپڑے تیار ہوئے نا یاد رکھائے حقیقت جڑی تا واقعہ وجود ہے چایا جبرائیل درزی نہیں ہے یاد رکھائے توڑا سلام عزت حسنین شریف ہیں تے اللہ کی سن کپڑے پوا کے بیٹھیے نہیں خالق دا والے ورجنتیاں نو نہیں جنت دے سرداراں نو پوائندے آ ادریس گل اللہ دل کیتی ہے حسن حسین ماں کو لا کے تے نما کپڑے ٹیبیا دی ادریس بھیج کسی نال تقابل نہیں سی آزاد اگر عظمت سیدہ پڑھنی ہوئے نا پھر اسی جتنے سارے ناقص عقل ہیں جتنے سارے ذہن ہیں اس حساب نال گل کرنی ہوں گی پھر کیا کریں گے عظمت سیدہ دا حق ادا ہو سی جنا قائم آسی توجہ عظمت سیدہ دا حق ادا ہو سی فضائل سیدہ دا جنا قائم زمانہ دا ظہور ہو سی مجمع ہو سی نبیاں دا ذاکر ہو سی محمد بانی ہو سی اللہ موضوع ہو سی سیدا جوڑ بنتے ہی نہیں سیدا ہر دور عیسائیوں نے شور مچایا کہ مریم جیڑی ہے وہ کائنات دی عورتوں دی سردار اور بڑے بڑے مناظرے ہوئے نا ساری خوشی ایران وچ بہت بڑے مناظرے ایک تہران دے اندر مناظرہ ہویا ایک عیسائی عالم دین دا سید تہرانی دا سارا دن دلیلاں دیندے رہے وہ آکھن مریم دے شان زیادہ ہے علامہ تہرانی آکھن سیدہ دے شان زیادہ ہے دلیلاں دیندے رہے تیرا دھوندی رہی گیا آخر تے عیسائی عالم دین کھڑا ہو اس کے قرآن ممبر تے لے آؤ علامہ تہرانی فرمائے ممبر تے بولی انہاں کے کھول قرآن کھول وہاں کے فلاں پارا فلاں آئے فلاں پارا فلاں آئے پورے قرآن وچ 5 دفعہ مریم دا نام آئے سیدہ دا نام تے کوئی تسبیحات بندے نے کدے نام وچ دکھاؤ اگر تواڈے تے کوئی عیسائی سوال کر دے جواب ہونا چاہیے جو کوئی ہونا چاہیے پھر اس نو قبول فرماؤ اور اپنی عظمت پھیلاؤ 5 دفعہ مریم دا نام آئے سیدہ زہرا دا نام آئے نہیں لہذا سیدہ نالوں مریم دا شان زیادہ بادشاہ خود فرمائیں جدوں ساڈا دشمن ساڈے مومن تے سوال کر دے
بس اسن یقین نال پکارے سی واہ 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 ترمیں دو ہی ہوندا جندا یقین نہیں ہوندا یا یقین اللہ دے اسم بھی ہے یا یقین اور اسم اعظم بھی یقین یقین دی منزل ہے یقین دے ہی بیڑے پار جی مولا کو ایک بندہ ہے مولا کھا کے شفا جو شفا ہے تو میں کھا کھا تھکے ہیں شفا ہو ہی نہیں رہی بس فرمایا ذرا منہ کھول مصلی تے زبان تو ہڈی ہوئی بولنے والے چودہ عیسائی والے مدینہ کے صحیح پنجی دفعہ مریم کا نام ہے قرآن سیدہ زہرا کا نام ہی نہیں لہذا سیدہ زہرا نالو مریم کا شان زیادہ ہے یاد رکھا ہے منہ علامہ تہرانی رہا بولن والی ہستی کوئی ہو رہا علامہ تہرانی فرمائے کبھی بادشاہ دے دربار چ ونجن دا اتفاق ہویا عیسائی والے مدینہ کے صحیح راہ دے بادشاہ دے دربار چ آئے علامہ تہرانی نے فرمایا دربار چ راہ دے ہو دربار دے ماحول تے غور نہیں کیتا بادشاہ دربار چ لے کے کنیزا دا نام چاہندا ہے شہزادی دا نام چاہندا ہے مریم کنیز ہے زہرا شہزادی اللہ نے یہ دو مسورا علی دے ویڑے چ ایسی نازل کی تھی دو مسورا اللہ نے ویڑے علی ابن ابی طالب سے عصمت ایسی کہ جنہاں دی نظیر کوئی ایک ماں ہے ایک بیٹی ہے جملہ سنو پہلے مسائل پڑھتا تھوڑی دیر یہ دو لڑکیاں بی بی ہیں پتہ نہیں انہاں دی عزت اور عظمت کیا ہے دنیا کتوں کی تو سڑ سی علی دے مقدر تھی واہ واہ یہ دو بی بیاں علی دے ویڑے تھے ایک علی دی زوجہ ایک علی دی بیٹی جڑی زوجہ او سیدہ زہرا جڑی بیٹی او سیدہ عالیہ شام علی ملکی پتہ نہیں انہاں دا مقام کیا اللہ ہر رتبے دی حد کیتی ہے مصطفیٰ دی پر علی دی زوجہ دینا مصطفیٰ نال بہ جاوے تو جبرائیل سے پوچھے یا رب و من تاتل کی صاف اللہ دے ہم فاطمہ تو صدقے بھائی صدقے دعاوں قبول کروا لیے بڑی دعاوں دے مستجاب ہونے واسطے میں جناب عالی دی عزت دے کرنے اور ان دے بعد ایک ایک دو چار منٹ دا مسئلہ اللہ نے رب جانے ان دو بیبیاں دا کیسا مقام ہے ماں نبوت نال گوہے تو صدارت کریں گے جڑے جوان بیٹھے تو موسم میں عزت تے صدارت وچ بولن دا جے ماں نبوت نال گوہے جتھے رتبیاں دی حد ہے تے ماں صدارت کریں دی تھی امامت نال ہوے تے حکومت کرے گی ہر زبان عزت عالیہ تے نہیں بول سکدی نبی بھی سیدہ عالیہ دی عزت جملہ پڑھنا چاہتا ہے مقام ہی ماں محمد دا حصہ ہے عالیہ علی کی زینت ہے ہر بندہ بولے نہ بولے فرق نہیں بولے او جندا تیری ذات نو بولن چلا لگدا ہے دعا بولے تو کیا فرق ہے نہ بولے تو کیا فرق ہے شیعہ سنی بھائیو یاد رکھے ہی ام ابیھا جڑی ماں ہے او باپ دی بھی ماں ہے وا ہاز ہی سر ابیھا تے سید عالیہ کون ہے سر ابیھا سر عربی چاند راز نو بابا دا راز کہندا راز علی دا راز بھائی کون علی جن کا رسول اللہ فرمایا یا علی انت سر اللہ فی العالمین یا علی تو تمام جہان وچ اللہ دا راز ہے گل پلے بن کے اٹھ آئے جڑا اللہ دا راز ہوے ہن علی بن جڑی علی دا راز ہوے ہن زینب عالیہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ
حیدری یا علی اس بی بی سے پہلے الحیات و سریرت القرآن سے میں ایک مجلس بارگاہ اعلان پڑھ چکا ہوں اس بی بی کی عزت وچ چونکہ ان بی بی دی عظمت دے پہلو سنی سے سفر نامے چ مل سکے لہذا اس کو تلاش کری بی بی دی عظمت دے پہلو بی بی دے کے لقب امینۃ اللہ اللہ کی امانتوں کی اہل آج تعریف سنی نہیں تاکہ مجلس مکمل ہو جائے امینۃ اللہ الحیات و سریرۃ القرآن قرآن کی جاری زندگی سیدہ عالیہ دربار یزید علیہ لعنہ بی بی نے قرآن دی آیت پڑھی ہے فضیلت جمعہ اپنی مشکل ترین دعا ہوئے جائز رکھو دل وچ مہر نہ لگے تو سین مہر کیوں لگے جی دعا مستجاب ہو بے شک میں نہ کہے کسی مجلس تے سیدہ عالیہ دی فضیلت جملہ تو ساتھ کہ جائز دعا منگو قبول کی نہیں ہوئی ہو سکتا پر یقین رکھیا ہے ہن مستجاب ہو بی بی نے قرآن دی آیت پڑھی دربار یزید نال بی بی نے تخت والے پاس اشارہ کیا کون کتنیاں تقریراں کر کے یزیدیت دے منہ بند کرے سی بی بی شام وچ یزیدیت نو فنا کر دیتا نابود کر دیتا بی بی دی آیت سنو جڑی بی بی نے تلاوت کیتی ہے نال بی بی اشارہ کر کے یزیدیت دے ساہ بند کر دیتا بی بی فرماندے وا تو عز و من تشا و تو ذل و من تشا اے مجمع دے کوئی نہ نکلن تو بولنا میرے نام تے سینا بولنا میرے نام تے بندے بابا جی پوتر پرنا کت شکر کرتے ڈٹھے فضیلت فضیلت مسائل پڑھ دیا کہ جو میں سن لو چکے بی بی دے فضائل نہ ہونے دے برابر انشاءاللہ لاہور علی ملکہ دے فضائل دے تین مجلس انشاءاللہ بہت قریب وہ بی بی عطا کیتے نے کہ انشاءاللہ دو چار دن مکمل ہوے سی تا لاہور علی ملکہ دے او فضائل او اسرار تواڈے حوالے کرزا میری تاریخ منبر تے پہلی تاریخ جن کتاب بچ کے منبر تے پہلی دفعہ آئے تا انشاءاللہ جدوں مجلس سن لے سو گا تواڈا دل بنسی بی بی پاک دامنا پیرا تے نہ جاویے کوئی نہ بھا گیا دنیا ملک نظر آتے بلکہ ترکی استنبول تک اور روم تک یونان دے بارڈر تک اس ملوم دی سائی وہ آج دے ورلڈ میپ تے ملک بڑھ چکے ہیں ملک اور یہ اس دور ہے 56 ملکہ دا حاکم ہے جن اتنا بڑا ایسا ایریا ہی حکومت ہزارہ بندے تا اس دے ہم رکاب ہوندے جدہ گھوڑے تے سفر کرو ہزارہ بندے سجے ہزارہ کھبے ہزارہ آگے ہزارہ پچھے جنہیں پیدل ہوندے انہوں نے حساب ہی کوئی جتو اسے لگنا ہو رہا لوگ اس دہشت کو گھر چھوڑ دے دیا اتنا ہی ظالم آئی جڑا ایڈا ظالم آئی نا اس نو بھی پہ یاد ہے بت ذل و من تشا ہم بولے تھے میرے نام اے میرے شیر دل خاتون نا دل بی بی اس بی بی دی عزت میں چاہوں بی پہ یاد ہے رحمان اللہ جس رسیت میں عزت عطا کی وسیم عباس اگر حالیہ نے شیخ پورا بیچ اگر فضائل پڑھ رہے ہیں تو میرے دل سے اطمینان ہے مجمع تشیعہ ہے اہل سنت ہے میں فضائل پڑھن آیا تجھے سنن آیا بی بی بھی پڑھ دیئے ظالمین نے آئے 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 کون بولے نہ گرنا بابا جی بی بی پڑھ رہے ہیں ظالمین نے مقصرین نے حافظین نے ظالمین نے منکرین نے جڑے فضائل علی ابن ابی طالب دے منکر ہیں لے آ کے دائی خطیبہ ولایت ایسی بی بی یزید علیہ السلام دے دربار دے اگے سامنے 56 ملکاں چوں کوئی نہیں بولیا اس نو بھی پیا دی ہے تو میرے باپ دے فضائل گھٹا سکنا ہے مجمع بڑھ کے نہ بولی بولی تو وکیل عالیہ بڑھ کے بولی بی بی اپنے اتنی دیر پہ تا قرآن شروع ہی نہیں ہوں گا اچھا میں ملائک تو داد لے رہے سا اتنی دیر تک تا قرآن شروع ہی نہیں ہوں گا جب تک تو میرے بابا دا نام نہ چاہے یزید علیہ
اعلان آپ بن چلیے کہ ہو سکتا ہے جب تک تیرے بابا کا نام نہ چاہیے اتنی دیر تک تقران شروع ہی نہیں ہوگا تائی تو حلالی حق ادا کر دے دس دے پڑھ لکھ کے صاحبان تشریف فرماؤ بی بی آخر تو میرے بابا کی حدیث نہیں سنی انا نقطہ تاتل پائے جیرا بیت علی نقطہ ہے نا وہ میرا بابا علی ہے تو جیرا نقطہ پہلے کسرا سے وہ میں زینب ہے تیری ہماری تیرے درباری تیرے کرسیاں تیریا میزے تیرے تلوارا تیریا پھالے تیرے مستا تیریا مولوی تیرے تنخواہ تیریا تھوڑی دیر کا انتظار میرے مولا جی بھان کے لیے قبول فرما میرا اللہ چپ کھا گئی ورنہ اپنے امر تے جڑ جا رہا تے 900,000 نو خنزیر بنا کے شام لے گا بسم اللہ بولو جی پورے رام پر سے بھی کھائیں علی دی تھی پورے رس دے بے اولاد دا اولاد دا دتیا کوڑیا نو سونا کیتا بے رزق نو رزق دا کیتا ہر کرم دی مرتے زندہ کیتے علی دی تھی اپنے سانگا تے چڑے ہوئے بھائی جدو بھی رومی عزت نو رومی عزت نو رومی بھائی دھی وڈے پیو دی آئی رول بازار کنارے انسان لمبے واسطے پتر دے درجات بلند کرے یہ میری دعا ہے ہر جات نکل گئی ہے مرحومین دے مالک درجات بلند کرے سواری کھلوتی ہوں ایکسیڈنٹ شدہ ایک لمبے واسطے تھی رک دے ہو تو وے کے کے آدھے ہو زیادہ حالت نازک ہوئے تو اسی آدھے ہو لگ دے کوئی نہیں بچ گیا لے جا قرآن میں ہاتھ رکھ دینا اتنا ماریا نے مرتجز نو فضا وے کے پی آدھے لگ دے کوئی نہیں بچ گیا مرحبا مرحبا میرے مولا جن دی ہائے نکلی ہے قبول بلند کرے میں مسافر دعا کیڑا جو نماز ادا
بڑے ہی مارے نے مرتجل ایڈے دے طاقتور حرامی آئے جڑے پنجاب پنجاب بندے نال ایک ایک بندہ لڑدا عباس ہوں تو چپ کھا گئی بت انہیں سارے زور ازمائے یا حسین تے یا حسین دے سر عباس یعنی میں اگلے دن تاریخ پڑھے پھر کوئی جالے میں گیا انہیں ایسے نیسے مارے ان کی گردن چار پار پوری ان کی کنڈ تیر نیزے تلوار شکم چلا اس طرح گوشت کٹی کٹی کے ڈٹھا کر گیا نو لکھ دی مار جھل کے نا نو لکھ دی مار جھل کے تو حسین دے سامنے گوڑی لائی ہے اسی پاک دیا بینا نال اوہ اندہ ایک سلام کام بے پھیڑا میا پھیڑا تے مو راک کے پیار دے تیری مار دی کسی مرحبا دینا سیدہ دے پھیڑا دینا مرحبا دینا سیدہ دے پھیڑا دینا ایک چادر
ਨਾ ਮਨਜ਼ੂਰ ਹੈ। ਅਗਲੀ ਗੱਲ ਖਾ ਗਈ ਅਲੀ ਆਲੇ ਅਹਿਮਦ ਅਦਾਰੋ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਗਰਮ ਬਣ ਗਿਆ ਅਲੀ ਆਲੇ ਅਹਿਮਦ ਅਦਾਰੋ। ਬੀਬੀ ਰੋ ਕੇ ਵੀ ਆਦੀ ਵਰਤੀ ਨਾ ਨਾ ਖੋ ਰਸ਼ ਹਟਾਓ ਰਬਾਬ ਨਾਲ ਮਰਹਬਾ ਵੱਡੇ ਘਰਾਂ ਚ ਬੰਦੇ ਧੀ ਅੱਧਾ ਤੇ ਮੈਨੂੰ ਬਈ ਸਤ ਮਹਿਸੂਸ ਰਹੇ ਹਾਏ ਵੀ ਆਦੀ ਮੇਰੇ ਪਿਓ ਦੀ ਨੂੰ ਨਾ ਲੈਣ ਇਹਨਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਜ਼ਾਬਨਾ ਮੈਂ ਹਾਂ ਜਿਹਾ ਹਾਂ ਸ਼ਿਮਰ ਆਖਾ ਨਾ ਮਨਜ਼ੂਰ ਬੀਬੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਨੂੰ ਰੋਵੀਂ ਗੁਰਬਤ ਨੂੰ ਨਾ ਰੋਵੀਂ ਆਪਣੇ ਅਮਰ ਵਾਲੀ ਤਾਕਤ ਇਸਤੇਮਾਲ ਬੀਬੀ ਅੱਜ ਸਜਾ ਦਿਲਾ ਮੈਨੂੰ ਗਰੀਬ ਸਮਝਦੇ ਇਹਨਾਂ ਸਾਡੇ ਮਾਮਲ ਲੁੱਟ ਲਏ ਇਹਨਾਂ ਸਾਡਾ ਦਾਜ ਲੁੱਟ ਲਿਆ ਸ਼ਾਮ ਨੂੰ ਕਰਬਲਾ ਤੇ ਕਰਬਲਾ ਨੂੰ ਸ਼ਾਮ ਕਰਦੇ ਸੀ ਘੰਟੀਆਂ ਘੰਟੀਆਂ ਵੀ ਰੁਕ ਗਈਆਂ ਸਾਰੇ ਉੱਠਾ ਖਤਮ ਕਰ ਲਿਆ ਹੁਣ ਇੱਜ਼ਤ ਵੇਖੀ ਬੀਬੀ ਦੀ ਮਤ ਹੁਣ ਬੰਦ ਹਿੱਕ ਰਹੇ ਇਸ ਤੱਕ ਮੈਂ ਉੱਠ ਮਾਰੂਆ ਤਾਜ਼ੀਆਨਾ ਉੱਠ ਬੱਚੀ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਕਿਸੇ ਹੈਵਾਨ ਦੀ ਮਿੰਨਤ ਕਰਕੇ ਪਈ ਆਦੀ ਮੈਨੂੰ ਸੁਣਿਆ ਮੈਂ ਜ਼ਹਰਾ ਮਸਲੇ ਮਾਤਮ ਜ਼ਮੀਨ ਤੇ ਲੈ ਗਿਆ ਅੱਖ ਬੰਦ ਕਰਕੇ ਮੇਰੇ ਪਿੱਛਾ ਕਰਕੇ ਆ ਗਿਆ ਉਸੇ ਆਖੀ ਜਗ੍ਹਾ ਮਾਰ ਗਈ ਹੈ ਜਾਨ ਬਚਾਵੇ ਉੱਠ ਕਿਉਂ ਮਾਰ ਖਾਧੀ ਬੀਬੀ ਪਿੱਛੇ ਇਸ ਉੱਠ ਮਾਰਨ ਉੱਠ ਨੂੰ ਮਾਰਨ ਦਾ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਹੁਣ ਤੜਪੀਏ ਮੇਰੀ ਸੈਨ ਹੁਣ ਆਪਣੀ ਤਾਕਤ ਵਿਖਾਈ ਜੇ ਥੋੜੀ ਜਿਹੀ ਬੀਬੀ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਪਈ ਆਦੀ ਹੈ ਸ਼ਿਮਰ ਮਾਰੂਏ ਤੂੰ ਵੇਖੀ ਪਈ ਪਰ ਤਰੀਕ ਤੇ ਤੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਜ਼ਦਾਰੂ ਸ਼ਿਮਰ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਨਿਗਲਣਾ ਜ਼ਮੀਨ ਸ਼ਿਮਰ ਨੂੰ ਨਿਗਲਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕੱਢ ਪਈ ਜ਼ਮੀਨ ਚ ਲੱਥਾ ਨਾ ਹੁਣ ਗੁਰਬਤ ਵੇਖੀ ਕਾਬਿਲ ਹੱਥ ਬਣ ਕੇ ਪਿਆ ਦੇ ਫਿਰਾ ਦੀਆਂ ਤੇਰਾ ਸਰਦਾ ਨਾ ਮਰ ਜਾ ਮਹਾਜ ਮੁਲਾ ਨੂੰ ਬਣਾ ਰੋ ਕਿਆ ਦੀ ਜ਼ਮੀਨ ਛੋੜ ਮੈਂ ਤਸਵੇਂ ਫਿਰਾ ਦੀ ਪਰ ਹੈਨ ਕਹਿ ਦੀ
شاباش جنہ گھرا تے رومن ابو اے نابینا سوالی پیادا میں تے بڑے بڑے سخی ویکھے میں مدینے سخی دیکھے میں نجف سخی دیکھے شام تائیں آیا کوئی ایسی مثال ہوندی صحابت دی مجلس بھول جاوے حالیہ نشا گفرا وسیم عباس دے جملہ نہ بھلیا اے شامی پیادا آپ اندازہ کر او ایڈے وڈے سخی نو ماں پتر یزید 56 ملکاں دا حاکم ہو کے تخت شام تے بیٹھ کے جڑی شے دو ہتھاں نال نہیں نہ دے سکدا او ماں پتر بدھے ہتھاں نال دے مرحبا بسم اللہ سید نو من تے کون ہے کرے سی دو منٹ دی بقایا مجلس بدھے ہتھاں نال جڑی چیز نہیں دے سکدا اے ماں پتر جڑے کھلے ہتھاں بدھے ہتھاں نال پہ دین دین تے جو منگدا اے او عطا پہ کر دین اسا کے کوئی مثال اسا کے کوئی جو آندے جو منگدے بیمارے تو ماں پتر صحت دے دیندے بے اولاد تو اولاد دی دعا دے دیندے مردیاں نوں وجہ زندہ کرن دے تے سانگا والے وی بول دے پر بول دے تاں جے تو حبیب دی یاد ہائے ہائے تو سمجھے نہیں جملہ جتوں بی بی آدی نہ بول وقت دے تے دھڑ نال کوئی نہیں وقت وی بولے دے اسا کے اچھا جے ایڈا بڑا سخی اے نہ تو ہو سکدا اے میں نہیں ہم دے کان ہولا شام وچ آیا رش بڑے دھکے بڑے پہ لگدے میں دیوار نپ کے کھلوتا اکھا میری کوئی نہیں اتنی مہربانی کری جے تو ماں تے پتر میرے سامنے لگھن نہ تو میری کان تے ہاتھ رکھی میں کدا کرے سا شاید میری کٹی پوے شیا سنیوں اے سوال نہیں یاد ہے دھکے بڑے لگے پر میں دیوار نہیں چھوڑی یکدم میری کان تے ہاتھ آئے گدا کرو ماں پتر ہن تیرے سامنے تے لگدے سوالی علی نہ لگدا ہے تہ میں تھالی مانگ لواں تے راضی کی تھے